Hindi pa. Hindi ko na nakapasok. Hindi ko na yung airplane. Gusto nyo? Sige po. Wala po problema. So okay ko nga dito sa labas eh. Emirates Skyworks أفراد الطاقم على يكون من 13 دولة ويتحدثون 14 لغة. أرجع عدد تردد حركة على أن يوصل لنا رحلة شكرا. كي نرى ولا نضطر لإزعاجكم. بينما نستعد للإطلاع، رجاء التأكد من تحويل أجهزتكم الإضافية بالطيران أو إيقاف تشغيلها إلى حين إقلاع الطائرة. في حال سقوط جهازكم يرجى عدم التسرع في تحريك المقعد للبحث عنه، لأن هذا يمكن أن يحدث ضرر به. بدلا من ذلك يمكن طلب المساعدة